اچھا، ایہہ بڑی انٹرسٹنگ گل ہے بابا جی، میں تساں دساں کہ ماڑی بیوی جیڑی ہے نا، اتھے انگلینڈ نی پیدا ہوئی ہے۔ تے او جدوں گچھی ہے پاکستان، تے او زیادہ انجوائے کرنی نے اتھے گراں چ لکڑیاں پر ہانڈی پکانے پر، یا تندوری پر روٹیاں لاؤ، یا گائیں منجی تکو، یا اتھے بچے وچ او زیادہ انہاں چیزاں کی انجوائے۔ السلام علیکم جی، راجہ بشارت حاضر ہے نویں پٹھواری ویڈیو نال۔ اساں اے آخیا سا کہ جس طرح پٹھواری ہن پوری دنیا چ بہت زیادہ، امریکہ، کینیڈا، آسٹریلیا، پوری دنیا چ، تے ماڑے ایک بھائی ہے، برٹش پٹھواری ہے، راجہ نصیر صاحب، تے اج انہاں نال گل کرنے آں تے انشاءاللہ بعد وچ کوشش کرساں کہ امریکہ، کینیڈا، انڈیا، جڑے ہور ملکاں وچ پٹھواری لوک ہے، انہاں نال وی جڑی ہے او گل کیتی گچھے۔ السلام علیکم راجہ صاحب، کیا حال ہے؟ جی بابا جی، اللہ کا شکر جی۔ ماشاءاللہ، تساں نے بچے جڑے اتھے انگلینڈ وچ ہی پیدا ہوئے سارے، ہیں جی؟ جی، اتھے انگلینڈ پیدا ہوئے، اے وی پٹھواری سمجھنے، ترٹی بھجی بولی وی کرنے۔ جی، 90% بچے جڑے نے اتھے یا انگریزی بولنے یا پٹھواری بولنے، کیونکہ او اردو گھرا چ بولنے نہیں، یا پٹھواری بولنے تے یا انگریزی۔ ہاں جی، اردو ہندی او گھٹ ہی بولنے، انہاں کی یا اپنی مادری زبان اچھنی تے یا انگریزی اچھنی۔ اچھا، ایک ہور مسئلہ اے آ، میں تکیا انگلینڈ وچ بہت زیادہ پٹھواری ہے، پر ہر کوئی بولنے او بالکل اساں آر، لیکن او آخنے، "نہیں جی، نہیں، میں پٹھواری تے نہ، میں تے کشمیری ہاں، نہیں جی، میں تے پٹھواری تے نہ، میں تے پہاڑی ہاں۔" حالانکہ 19 20 نا تھوڑا جہا فرق ہونا، باقی زبان ایک ہی ہونی ساری۔ اے پوری دنیا چ بابا جی اس طرح ہے نا کہ ہن اتھے انگلینڈ وچ وی ایک لہجہ کوئی نہیں۔ ہن لندن نا لہجہ ہور آ، برمنگھم نا ہور آ، مانچسٹر نا ہور لہجہ آ، تے جڑا سکاٹ لینڈ وچ چلے گئے نا، تے اتھے نا لہجہ ہور آ، آئرلینڈ نا لہجہ ہور آ۔ تے پوری دنیا جہاں جہاں تک کچھ میل نا فاصلہ کرنے ہو تے لہجہ تھوڑا جہا بدلی جانا، پر زبان اوہے رہنی۔ جی، اے تے گل اے ہے، ہر زباناں چ ہونا ہے۔ تے اساں تکیا نا، جڑی پنجابی ہے، فیصل آباد نی ہور ای، لاہور نی ہور ای، سرگودھے نی ہور ای، جھنگ نی ہور ای۔ بہرحال، انگلش تے ایک وسیع زبان ہی ہے جی، او تے جس ویلے گورے گئے پوری دنیا اپر تساں گئے ہو، تے اتھے جتھے جتھے گئے ہو، آسٹریلیا سو کنی تے کینیڈا تک ساری بولی گچھنی، اس نی تے ہور گل ہی ہے۔ تے تساں اچھنے ہو پاکستان، کدوں چکر شکر لانے ہو، اپنے تکنے ہو، اپنا گھر بار سارا سلسلہ؟ جی بابا جی، تقریباً ہر تقریباً سال ڈیڑھ بعد لانے چکر، پر جدوں نا کرونا ہویا، کوئی 3 سال ہونے آلے چکر نہیں لگی سکیا۔ اچھا، تے کس طرح لگنا جس ویلے تساں واپس پاکستان اچھنے ہو تے اپنے پٹھوار پنجاب وچ گچھنے ہو تے پنجاب کی کیسا محسوس کرنے ہو؟ اے سچی دساں بابا جی، اساں جڑے آں نا اتھے انگلینڈ وچ بہوں اساں نا سادہ جا ماحول ہے اتھے نا۔ تے اساں زیادہ دیہات وچ خوش ہونے آں، مطلب اپنے کلچر وچ خوش ہونے آں۔ تے اتھے بڑے بڑے شہراں چ اچھی یا بڑیاں بڑیاں کوٹھیاں تکی اساں مایوسی ہونی، مطلب کہ لوکاں چ دوری آ گئی، او محبتاں نہیں رہیاں۔ تے باقی اے ہے کہ اتھے وی جڑے انگلینڈ آلے لوک ہے، او نا میں تساں دساں یا دیہاتی جا ماحول ہے، یا مطلب سادے جی طبیعت دیاں۔ ٹھیک۔ تے گل اے ہے کہ تساں تے چلو پاکستان نا کلچر تکیا سا، تے تساں تے گندلاں نا ساگ، تے مکھن، تے مکئی، تے تندوراں نیاں روٹیاں، تے بہت ساریاں چیزاں، باقر خانیاں، تے کہہ کے جڑا سا او سلسلہ ہونا۔ تے آیا تساں نے جڑے بچے جڑے بائی برتھ برٹش ہے، انہاں کی وی اے چیزاں چنگیاں لگنیاں؟ اچھا، اے بڑی انٹرسٹنگ گل ہے بابا جی، میں تساں دساں کہ ماڑی بیوی جڑی ہے نا، اتھے انگلینڈ نی پیدا ہوئی ہے۔ تے او جدوں گچھی ہے پاکستان، تے او زیادہ انجوائے کرنی نے اتھے گراں چ لکڑیاں پر ہانڈی پکانے پر، یا تندوری پر روٹیاں لاؤ، یا گائیں منجی تکو، یا اتھے بچے وچ او زیادہ انہاں چیزاں کی انجوائے کرنے۔ اچھا۔ آنے اے اصل جی، اے بڑے عجیب جی ایک گل ہے کہ مطلب اکثر پاکستانی شاید لوکاں کی نہ مطلب اے مطلب پتہ ہوا ہے، پر اتھے دے بچے جڑے نا مطلب کچے گھراں کی یا اے ہانڈیاں جڑیاں لکڑی پر پکنیاں، مٹی نیاں ہانڈیاں جڑیاں، اے چیزاں بہت انجوائے کرنے۔ مٹی نے تو زیادہ انہاں دل ہونا۔ مٹی نے بھانڈے، ماشاءاللہ۔ بالکل، بالکل۔ تے میں ہن ایہہ سوچنا سا کہ اللہ خیر کرے تو پورا ایک مکان کوئی گرائیں دا وی بناساں۔ کہ مطلب بچے اتھے زیادہ اس طرح انہاں کی چھک ہوسی بھائی پاکستان نی زیادہ نا۔ ہاں، گرائیں وچ اک مکان جڑا آ، او ضرور بناؤ، لیکن اس نے وچ اک چیز جڑی ہے نا، او تھوڑا جہا مکی گلہ وی آ، تساں جڑے انگلینڈی ہو نا، انہاں نال، کہ میں جس ویلے گچھنا آ نا اپنے پٹھوار وچ، میں اتھوں نکلاں نا، رواتہ سوں ہی نکلاں، تے اگے کلر آ گیا اور بیول آ گیا، اے سارے علاقے آ گئے۔ تے گرائیں نے وچ یا گرائیں نے باہر ایک بہت بڑی کوٹھی بنی ہونی۔ او جناب پتہ لگنا جی، اے انگلینڈیے، اے اتھے کوٹھی بنائی انہاں تے کدے قریش نے۔ ہن انگلینڈ وچ ایڈے زیادہ پیسے، ایڈا زیادہ تساں کول حساب کتاب آ، لیکن تساں پٹھوار واسطے کچھ کرنے نہیں ہو۔ کدے اے نہیں سنیا کہ جناب کوئی بہت بڑا ہاسپٹل بنایا ہوا ہے، کوئی بہت بڑا، اے جڑے پٹھواری شعر تے جڑے پٹھواری ڈرامے ہونے، انہاں کی بھی کوئی سپانسر نہیں کرنا۔ تکنے او بہت شوق نال، لیکن اگر تکو تے او بہت لو کوالٹی نے ہونے، آڈیو صحیح ریکارڈ نہیں ہوئی ہونی اور کوئی ایسا سسٹم نہیں ہونا۔ تے کوئی ایسا پٹھوار اپر اور پٹھواری کلچر اپر کیا نہیں کرنے اس طرح؟ بالکل پاپا جی، میں تساں نال اگری کرساں اس گلا پر کہ جاں پٹھواری زبان دی گل اچھنی نا، لوک اس کی طنز و مزاح وچ چائی کنے۔ حالانکہ پٹھوار وچ بڑے بڑے ادیب، بڑے بڑے شاعر، بڑے بڑے اعلیٰ پائے نے جرنل، بڑے بڑے مطلب کہ پڑھے لکھے سائنسدان، ڈاکٹر نکلے، مگر اس زبان کی محض ایک مذاق بنایا نے کہ بھائی جاں ہاسا مذاق ہویا پٹھواری لائی سٹو۔ کوئی اپنی ماں بولی نال انصاف نہیں کرنے، مطلب کہ ایک اتنی اچھی زبان ہی ہے۔ دوآ پاپا جی، میں تساں دساں کہ پٹھوار شروع ہونا نے اے پختونخوا تو کنی تے پورا جڑا تساں جہلم تک سمجھو پٹھوار ہے، بہت بڑا ریجن ہے۔ ہاں جی، انڈیا نا وی وچ علاقہ نا بہت بڑا۔ ہن ماڑی جڑی اے ویڈیو ہی ہے نا، اے زیادہ تر انڈیا وچ تکی گشنی۔ میں ایک دو ویڈیو کیتیاں سی، تساں تکیا ہوسی اتھے انڈین پٹھواری، کہ اساں آخنے سے کہ یرا اے اتنا بڑا پٹھوار آ انڈیا نا، پھر دوسرا جڑے اساں نے علاقے سوں لوک کنی تے گئے، مائیگریٹ کری تے گئے، اتھوں بٹوارا ہویا جس ویلے تے انڈیا گئے۔ تساں خود پنڈی شہر نا تکو تے سارے جڑے نا سرداراں نے ناں پرے، یعنی کہ جتھا ماڑا گھر آ، اس نے نال مکھا سنگھ سٹیٹ آ، او اجے جیاں مکھا سنگھ سٹیٹ آ، اگے امر پور آیا، پھر دھرم پور آیا، پھر کرتار پور آیا، یعنی کہ پوری پنڈی۔ او ہن لوک جڑے اتھے آئے تے میں ہن اے ویڈیو کیتیاں تے او رابطہ کرنے تے بڑے خوش ہونے تے او بولنے۔ تے تساں کی اتھے جڑے لوک ہے، تساں جڑے برٹش تے تھے ہو تساں سارے، لیکن کوئی پاکستانی برٹش ہے، کوئی انڈین برٹش ہے، تے تساں کی اتھے کوئی انڈین پٹھواری ملنے؟ انڈین پنجابی ملے مکی، جی، وہ پٹھواری کوئی نہیں ملیا، سچی دساں۔ او شرمانے، او بولنے نہیں۔ میں تساں جڑی اگے اے گل کیتی نا کہ اساں اس زبان کی صرف طنز و مزاح واسطے رکھیا ہوا، مذاق کرنے واسطے رکھیا ہوا، لیکن او بہت سارے ایسے ہیں جڑے بولنے نہیں۔ او مطلب اساں نے جڑی سینٹر پنجاب نی زبان ہی، اساں کی اسے نال بھی بڑی محبت ہی، پنجابی نال بھی، لیکن او شرمانے وے، او بولنے نہیں۔ جس ویلے تساں انہاں کولوں پچھو نا کہ تساں کیڑی جائی نے رہنے والے ہو، تو پھر او بولنے۔ جی بالکل، بالکل۔ یہ گل تساں صحیح آکھی کہ یہ شرمانے لوگ پٹھواری بولنے نہیں۔ جی ہاں۔ اچھا، پنڈی چ کئی واری مارکیٹ وچ یا اسلام آباد چ مارکیٹ پھرنے ہوئے تے آنے اچی پٹھواری نہ بولو، لوگ ہسن نے۔ لوگ ہسن بھائی، ساڑی بولی ہے نا۔ اس طرح ہونا، میں جس ویلے تساں کی یاد ہی کہ تساں پاکستان آئے سے ہو تے اساں اتھے اسلام آباد بڑا او ماڈرن علاقے وچ تساں نے جڑے گھر آ، ماشاءاللہ۔ اے راجہ نصیر صاحب، ناظرین، تساں کی دساں کہ اسلام آباد نا بڑا پوش علاقہ ہے جناب، ویسے G9 تے اس نے وچ انہاں نا گھر آ، ماشاءاللہ، اتھے رہنے اتھے۔ تے میں رہنا سیاں E9 سا ماڑا خیال ہے کہ کیڑا سیکٹر، تے اساں اتھے کرکٹ کھیڈنے ہونے سیاں۔ تے جس ویلے اساں اتھے کرکٹ کھیڈنے سیاں تے اچا اچا پٹھواری بولنے سیاں، تے جڑے صحیح گرائیں نے لوگ سے، او بھی اچھی تے پچھنے سے، "تساں کیڑے گرائیں نے ہو؟ او تساں اجے جیاں پٹھواری بولنے ہو؟" اور کئی جناب شرمائی گشنے سے، بہت سارے میں ایسے تکے کہ وہ شرمانے ہونے۔ میں ایک دو واری بینک وچ گیا اور دو جاکت بڑی سوہنی پٹھواری بولن پے، تے جس ویلے میں گچھی انہاں نال پٹھواری بولی تو ماڑے نال اگوں انگریزی بولن لگی پے، پھر میں بھی انگریزی بولن لگی پیا۔ مطلب وہ شرمانے اس گلا اپروں۔ لیکن میں اس گلا وچ میں برٹش جڑے انہاں کی شاباش دیساں کہ او بولنے اور وہ بڑے دھڑلے نال بولنے، پنجابی بھی تے پٹھواری بھی۔ جڑے برٹش اچھنے، وہ بہت سوہنی بولنے اور بہت خوشی ہونی۔ اچھا، ایک چیز تساں نی ہور میں تکی، اگے ایک گل آکھی سی، تساں برا نہ منایا ہے، وہ دوسری تے ہن ایک چیز تساں نی اچھی یہ بھی ہے کہ اتھا نا زبان بہت ساری، انگریزی نے لفظ تے بہت ساریاں چیزاں آ گئیاں، پر اتنی خوشی ہونی جس ویلے اساں تساں برٹش لوکاں نال پٹھواری بولنے آں تو بالکل خالص بولنے، گرائیں نی طرح، او نہیں بدلے۔ جی، بالکل۔ جی۔ اصل وچ پاپا جی دوری ہے نا، تے اساں کی قدر ہی نا۔ اساں آخنے آں کہ ساڑا ملک اجیا جاوی، اساڑی جان قربان اس نے پر، اپنی بولی، اپنے لوکاں پر قربان۔ ہاں جی، میں اگے وی ایہہ گل آخنا کہ جیہڑے لوک اپنی والدہ نی زبان نہیں نا، جیہڑی اپنی ماں بولی نہیں، اپنے پرکھاں نی، اپنے بزرگاں نی اور اپنی والدہ نی زبان جیہڑا بندہ اس اپر عبور کری گھنے نا، او فیر دنیا چ تساں وی جس طرح ہن ماشاءاللہ اتنا پڑھے لکھے ہو، گئے ہو، میں وی اتھے ہن باہر ملکاں وچ پیا کم کرنا، تے اساں اتھے ہزاراں زباناں، میں تھائی وی بولی، میں جناب تھوڑی بہت فرینچ وی بولی، عربی وی بولنا آ، سارا کچھ۔ لیکن او صرف اس واسطے ہونا کہ پہلے تساں کی اپنی ماؤ نی زبان اچھنی ہووے۔ جے اس نے تساں شرمانے ہو تو فیر کچھ نہیں اچھنا۔ جی، یعنی ہر زبان نی اپنی ویلیو ہے نا پاپا جی۔ تکو ہن اس زبان نی اک اپنی ویلیو ہے، اردو نی، انگریزی نی، ہر زبان نی ویلیو ہے۔ تے اس کی زبان کری تے بندہ اس نے پر عبور حاصل کرے، اس کی گرامر کی سمجھے، ایک باقاعدہ تعلیم ہی ہے نا۔ تے تساں اپنے بچیاں نال انگلش ہی بولنے چلنے ہو؟ نہیں بابا جی، انہاں کی سختی کیتی نا، انہاں کہنے انگریزی تساں ویسے وی سکھی گئے سو، سکول وچ پیدا ہوئے، اتھے رہنے ہو۔ جی، جی۔ اپنی بولی چ گھر نہ بولی تے فیر اپنی بولی تساں نہیں اچھا لگی۔ تے اساں سختی نال گھرے وچ یا اردو بولنے آں تے یا پٹھواری بولنے آں، تاکہ اردو وی آ گچھے نے تے پٹھواری وی آ۔ میں خود وی تقریباً مڈ ستمبر سو گھنی تے مڈ اکتوبر تک مہینہ اک نا پاکستان گیساں۔ اگر اس دوران تساں اچھو نا تے اگے پچھے گراں وچ ادھر ادھر گچھیا کرساں۔ ماڑے جیہڑے انڈین دوست ہے، او مکی بہت آخنے جی کہ اساں نا فلانا گراں سا، فلانا گراں سا، اتھے گچھی ویڈیو بنایا ہے۔ تو انہاں کی وی آکھساں اگر او پاکستان اچھی سکنے تو او وی اچھن۔ جی ہاں۔ او وی ساڑے بھرا ہے نا جی، سردار جیہڑے، انہاں نال بڑی ہسٹری ہے اساں نی کٹھی۔ ہاں جی، باقی او مذہبی بنیاداں ہونیاں، ہر بندے نا اپنا اک مذہب ہونا، اپنے ہر بندے نے جس طرح اپنے اک بندے نے اپنے پیرنٹس ہونے، اسے طرح ہر بندے نا اپنا اک مذہب ہونا، لیکن انسانیت وی اک بڑا رشتہ ہے جی۔ اس رشتے نے حوالے نال تے جی، اصل مذہب والا نا کہ ہر مذہب نی عزت کرو۔ جی ہاں۔ ہر مذہب کی تساں عزت دیو۔ جی ہاں جی، بالکل اسے طرح ہونا چاہیے نا۔ بھائی چارہ اور جیہڑی اچھی چیز ہی یہ ہونی چاہیے۔ بالکل۔ ہاں جی، بس ایہہ سیاست دی وجہ سوں بہت ساریاں چیزاں جیہڑیاں ہیاں، لوک اپنی سیاست اور اپنی چیز چمکانے واسطے انسانیت جیہڑی ہے اس کی پچھے چھوڑ دینے۔ تے ایہہ ہونا چاہیے نا۔ تے انشاءاللہ فیر پروگرام بنایا ہے جناب، تے میں وی اتھے اناؤنس کرساں ڈیٹ، تے فیر کٹھے پھرساں شرساں انشاءاللہ۔ میرپور گیساں، مظفر آباد گیساں، بیول، گجر خان، اگے پچھے سارے، تے ویڈیو شیڈیو کرساں اتھے تے۔ جاؤ نا پٹھوار نے گراں چ، ہاں جی۔ تے جیہڑی اساں سکھ برادری ہے نا، انہاں دیاں بڑیاں پرانیاں پرانیاں عمارتاں حالی موجود ہیں اتھے۔ ہاں جی۔ بیول جاؤ تے بڑیاں بڑیاں حویلیاں ہیاں اتھے، سکھاں دیاں، سکھ بھرا جیہڑے۔ مخا اساں نے شہر وچ، راولپنڈی وچ بہت ساری۔ پہلے ایہہ جیہڑی سکھ برادری سی ساڑی بڑی ویل آف سی، مطلب ایہہ کاروبار وچ سے، ایہہ ہن پیسہ سا، انہاں بڑیاں اچھیاں اچھیاں عمارتاں بنائیاں سی اپنے دور وچ اتھے۔ ہاں جی۔ میں تساں نے کئی بندے تکے برٹش نا، جنہاں وچوں اک بچی ہے بڑی خوش شکل جی، وفا، او ٹک ٹاک وغیرہ پٹھواری زبان وچ کرنی۔ خیر، او پٹھواری تے نہیں آخنی، آخنی میں کشمیری ہاں، لیکن او بالکل ایہہ زبان بولنی جیہڑی اساں بولنے ہاں۔ تے تساں اتھے کوئی آرگنائزیشن یا اتھے کوئی بنائی ہوئی اس طرح نی آپس نی کوئی کمیونٹی پٹھواریاں نی؟ اتھے بہت سارے فورم بنائے نے، بہت ساریاں آرگنائزیشن بنیاں ہوئیاں۔ اچھا۔ جی۔ لیکن اتھے ہر بندہ اپنا مصروف ہی اتنا ہے کہ اس کی انہاں چیزاں واسطے ٹائم ہی گھٹ ہے۔ اساں ایہہ مارننگ ٹائم اپر کرنے پئے ہاں تے انہاں نی فیملی جیہڑی ہے او اپنے گئے ہوئے سکول شکول، سارے بچے شچے۔ تے بہت بہت شکریہ جی، ملنے رہساں۔ اللہ نے حوالہ جی۔ ضرور بابا جی۔ ایہہ راجہ نصیر صاحب جیہڑے اساں کی انگلینڈ سوں پہ گل کرنے سے اساں نال، ایہہ برٹش پٹھواری ہے۔ تے ہن اگلی واری تساں نی گل کرساں جناب، امریکہ وچ، کینیڈا وچ، ہور لوکاں نال وی، انہاں کی وی تساں ملاساں۔ بہت مہربانی جی۔